بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الطلبة الأعزاء، نرحب بكم مرة أخرى وعبر منصات التعليم الإلكتروني لإعطائكم محاضرة جديدة في مادة التغذية السريرية. عنوان المحاضرة لهذا اليوم سيكون about one of important nutritional diseases اللي هي protein energy malnutrition. Learning objective of this lecture: number one, definition of protein energy malnutrition; number two, cause of the protein energy malnutrition; number three, epidemiology لازم نعرف مال protein energy malnutrition; number four, clinical feature of disease; number five, diagnosis of protein energy malnutrition; number six, treatment and prevention of protein energy malnutrition. في السيشن تعريف البروتين انرجي مالنيوتريشن. World Health Organization define malnutrition as the cellular imbalance between supply of nutrients and energy and the body demand for them to ensure growth, maintain and specific function. طبعا اكو اسم ثاني للبروتين انرجي مالنيوتريشن نبات نسميها also called protein calories malnutrition. هي pathological state result from deficiency of protein energy or both. The main victim are children under the age of 5 years. هي على فكرة هي تصير بكل الأعمار ممكن، يعني حتى عندهم chronic disease الكبار اللي أعمارهم more than 60 years 70 years تصير عندهم، بس هي الأغلبية تصير بال under the age of 5 years اللي هي فئة الأطفال. It is one of the most prevalent form of malnutrition in the world. Since one of every four children in the world يصابون بهذا المرض. هي وايد از مالنيوتريشن. It is not only an important cause of childhood morbidity and mortality. طبعا هي mortality موت. But lead to permanent physical and mental impairment of these who survive. حتى اللي يبقى عايش على الحياة يعني يقوم يعاني من permanent physical and mental impairment. نجي ناخذ فكرة قبل ما ندخل بالمحاضرة بيزك شوية قبل ما ندخل بالبروتين انرجي مالنيوتريشن، ناخذ فكرة عن البروتين شوية. وحالة البروتين، البروتينز هو عبارة عن complex of nitrogenous compound made up of 20 different amino acid and peptide linkage. 9 من هي essential amino acid and 11 of amino acid is non-essential amino acid. هي form تكون muscle, bone, blood, enzyme, hormones and cell membrane. Complete protein provide all essential amino acid. مثال عليه meat, fish, poultry, eggs, milk, cheese and soy. Most plant protein are incomplete. مثال عليه البيز بينز اند نت. Recommended amount 0.8 gram per kilogram of body weight. حقيقة هو تمثل هي 10 to 35% of total calorie intake والافريج بحوالي حدود about 15 to 16%. Protein in food. البروتين in food اكو 2 تايب. Complete protein food اللي contain all 9 essential amino acid in sufficient quantities and ratio for the body need. مثال عليها milk, egg, meat, animal source of protein. Incomplete protein food, food that deficient in one or more of essential amino acid. مثال عليها cereals, legumes, seed. When take alone they are deficient, but when they are combined together they form a complete protein food. Recommended protein intake. هسه ايش قد المطلوب يعني احنا ناخذ بروتين ديلي؟ هي ان افريج اوف 15 تو 20% اوف توتال انرجي انتيك فور ادلت ميل اند فيميل شود بي فورم اوف اسينشال امينو اسيد. فور تشيلدرن ريكوايرد، طبعا بالاطفال يصير اكثر ريكوايرمنت تزداد 35% اوف توتال انرجي ريكوايرمنت ان فورم اوف اسينشال امينو اسيد. هي ديكريز، هي طبعا ات ديكريز وذ انكريز اوف ايج، كل علاقه عكسيه. Till the age of till the age of 14 years, from 15 to 18 years, the requirement here daily is 0.9 gram per kilogram. A bland source of protein must be combined to ensure complementary food. So, نحسب هاي الجسم الديلي. Calculate your recommended protein intake. Multiply your weight. The weight is given. The weight is 0.8 gram per kilogram.
راح يطلع لنا الجرام اوف بروتين المفروض ديلي انتيك. مثال اذا واحد وزنه 63 ونص كيلو جرام، زين نضربها عمره خلينا نقول 50 سنه، نضربها في 0.8 جرام بالكيلو جرام، فيطلع 50.8 جرام بروتين ديلي ريكويرمنت. Essential amino acid deficiency are rare in the western world while are endemic in certain region of the west Africa where the diet depend mainly on the grain that are poor source of amino acid such as tryptophan and lysine. These disorders include kwashiorkor which result when the child is weaned onto starchy diet poor in protein. And marasmus الفورم الثاني هو كواشيوركور الاول الفورم الاول، والفورم الثاني هي بالديسوردر هو يسموه مارازمس، in which both calorie intake and specific amino acid are deficient. هسه خلينا نشوف شنو الايفكت اوف هاي بروتين دايت. هسه هاي العكس شو اسمه، اذا احنا قلنا مساعد ديفشنت اوف بروتين ايش راح يسوي هنا؟ اذا ايفكت اوف هاي بروتين، اذا واحد ياكل بروتين اكثر من اللازم، it increase deamination by the liver, increase keto acid, ketosis راح يصير. They increase urea and excreted by the normal kidney. هاي الايفكت الاول. It should be not more than twice the RDI. يعني اذا صار اكثر من ضعف المطلوب، اكثر من ضعف المطلوب راح يؤدي لنا مشاكل. If more it produce rapid weight loss by stimulate fluid loss from the body which is dangerous, more harm than good. In some case excess protein intake increase the risk of ill health and it can worse the symptom of liver and kidney disease and osteo and also bone disease like osteoporosis. يجي فتشي له علاقة بالبروتين هو فشي اسمه نيتروجين بالانس. نيتروجين بالانس هي شنو؟ هاي يعني البالانس توازن بالنيتروجين بالبدي. النيتروجين الكلبر هو يوجد بثلاث حالات، يا اما ان نيتروجين اكوليبريم اللي هذا الطبيعي ذا اكسكريشن اوف نيتروجينس ميتابولايت از ايكوال تو ذا دايتري انتيك اوف نيتروجينس كومباوند. الحالة الثانية هي in positive nitrogen balance the excretion of nitrogenous metabolite is less than the dietary intake of nitrogenous compound. الحالة الثالثة اللي هي negative nitrogen balance the excretion of nitrogenous metabolite is greater than the dietary intake of nitrogen compound. راح نحط عليها هسه امثلة نجعل nitrogen balance because protein are the only nutrient that contain nitrogen. هو طبعا بس البروتين بي نيتروجين. There has been a strong relationship between nitrogen input اللي هي بروتين انتيك اند ذا اوت كم اند ذا اورجانزم. نيتروجين انتيك شود بي يساوي نيتروجين اوتبوت مثل ما قلنا على مود يصير اكوليبريم. اذا ما صارت هاي الحاله يا اما يؤدينا الى نيجاتيف او بوزيتيف نيتروجين بالانس. طبعا هو المفروض الاوتبوت مالته اما يكون باليورين او بالفيسز او بالسويت جلاند او السويت جلاند. نيتروجين بالانس لازم يساوي هي هاي المعادله لازم يساوي بروتين انتيك ماينس اللوس اللي هو باليورين فيسز اند سويت. ذا ديفرنس مي بي بوزيتيف نيجاتيف اور زيرو اللي هي اسمها نيتروجين بالانس. النورمال ادلت ات از النيتروجين ايكوليبريم وذ دوس جاست بالانس باي انتيك. هاي بالنورمال ادلت. نجي على البوزيتيف نيتروجين بالانس سين ديورينج انفانسي تشايلد هود بريجننسي اند دوس ديورينج convulsion period if adequacy of nutrition. نجي على النيجاتيف مثال عليها مال نيتروجين بالانس كان ريزلت فولوينج انجري ميجر تروما فيفر اور انس بيكوز اوف انكريس كاتابوليزم اوف ذا بودي بروتين ستور. نجي هسه على الفاكتور شنو الايفكت نيتروجين بالانس الجروث هي بوزيتيف ان تشيلدرن اند نيجاتيف ان الدرلي بيرسون. الهرمون جروث هرمون انسولين ميرسكس هرمون كلها تدينا على بوزيتيف نيتروجين بالانس. انجري اند ستريس اوبريشن انفكشن كلها تدينا على نيجاتيف نيتروجين بالانس. فيزيكال اكسرسايز اور دينر اكسرسايز نوت افكت نيتروجين بالانس. الايج لايك جروث بوزيتيف ان تشيلدرن اند نيجاتيف ان الدرلي. دايت ان مال نيوتريشن يدينا على نيجاتيف نيتروجين بالانس. اوفر انتيك اوف جن اوف بروتين يدينا على بوزيتيف نيتروجين بالانس. هنا ديزيز تيشو بريك داون تدينا على نيجاتيف نيتروجين بالانس وستريس ايضا تدينا على نيجاتيف نيتروجين بالانس. نجي هسه على الفسيولوجي اوف نيوتريشن. هي الانرجي انتيك از ديترمايند باي ماكرو نيوترينت كونتنت اوف فود اللي هي كربوهيدرات وفات والبروتين الكحول. بروفايد فيول هي الوقود فور اوكسيديشن ان ذا ميتوكوندريا تو جنريت انرجي از ادينوسين ترايفوسفيت اللي هي الاي تي بي. ذا انرجي بروفايد باي ايتش اوف ذيس المنت ديفر
الكالوري كونتنت اوف فود، هي نحسبها بطريقتين، اما طريقه الكيلو كالوري او طريقه الكيلو جول، نشوف شنو الفرق بيناتهم. يعني عشان يجي على الكيلو كالوري هي amount of heat انت تيك to raise the temperature of 1 liter of fluid 1 degree of centigrade. 2000 كالوري بير داي هي ميت بيرسون نيد. Each 1 جرام of carbohydrate give 4 كالوري بالجرام. Each جرام of fat يعطينا 9 كيلو كالوري. Each جرام of protein يعطينا 4 كيلو كالوري. Each جرام هم اوف الكحول يعطينا 7 كالوري. عندك ستريس فلويد يعطينا 3.4 كيلو كالوري. هاي لازم نعرفها كلها، نحفظها لازم. عشان نجي احنا قلنا اكو وحدتين نقيس بيها الكالوري، انرجي افيلبل فروم فود. اكو قلنا بالكالوري نقيس بيها حقيقه هي مالتنا قلنا الكالوري كونتنت، اما بالكيلو كالوري قلنا اول الطريقه الثانيه نقيس بيها الانرجي انتيك بالكيلو جول. فهنا تختلف الارقام طبعا، لازم تميزون بينها. بالكربوهيدرات يعطينا 17000 كيلو جول، زين. بالبروتين يعطينا 17000 كيلو جول، بالليبيد يعطينا 37000 كيلو جول، والكحول يعطينا 29000 كيلو جول. مارازمس، هسه نجي على هي الحاله مالتنا ندرسها، هي البروتين انرجي مانتريشن، هي مارازمس سكواشر كور. مارازمس انفولف ان ادكويت انتيك اوف بروتين اند كالوري وير patient with kwashiorkor core has fair to normal intake of calorie with inadequate protein intake. نجي على الباثوفيسيولوجي مال هذا المرض، مال نيوتريشن افكت فيرتشوال افري اورجان سيستم، دايتري ديفيشنسي انكلود بروتين انرجي برودوس نيوترنت مايكرو نيوترنت اولسو اند فيتامين ار اسينشال تو مينتين هيلث تو مينتين هيلث. هاي كلها يسويها البروتين انرجي مال نيوتريشن. مال نيوتريشن كان ليد تو امبيرمنت اوف فيزيكال اند منتال جروث مثل ما قلنا بالبدايه، يسوي لنا مشكله بالاميون ريسبونس تشينج. ذيس اميون ريسبونس تشينج انكلود لوس اوف ديلي هايبر سنسيتيفيتي وفيور تي لمفوسايت امبير لمفوسايت ريسبونس وامبير فاجوسايتوسيس بات نمبر اوف بي لمفوسايت ريمين نورمال. افكت اوف مال نيوتريشن اون انفكشن، ذير ار ديكريز ان ريزيستنس تو انفكشن ديو تو ذيس ميكانيزم. اول شيء يصير ديبريس اوف سيل ديت اميونيتي ديكريز تي لمفوسايت سو سيفير ذا مال نيوتريشن تشايلد فيل تو ريسبونس تو تيوبركلين تيست. مايلد اتروفي ان تايموس وامبير باثوجينيك كاباسيتي، كذلك decrease in the killer of cell activity, decrease in level of secretory immunoglobulin A, وكذلك reduce بالcomplement factor level اللي هي complement system. عشان نيجي ال causes مال of protein energy malnutrition. ال causes هن أربع كوزات رئيسية، هذا التقسيم الأول، وعندنا تقسيم ثاني another classification. في ال classification الأول هو ال four causes هي primary due to the inadequate intake, the second infection, الثيرد اذر كونتريبيوتيف فاكتور لايك بور انفايرمنت كونديشن لارج فاميلي سايز بور ماتيرنال هيلث الى اخره. السبب الرابع كرونيك ديزيز مثل سيستيك فايبروسيس كرونيك فيلير مالجنسي، هاي كلها تؤدي لنا هي الاتيولوجي الى بروتين انرجي مال نيوتريشن. الاندر كلاسيفيكيشن مال البروتين انرجي مال نيوتريشن هي اكو ميديت كوز لايك ان ادكويت دايتري انتيك اور ديزيز، زين. والشيء الثاني هي نوت ايميديت اللي نسميها اندرلاين كوز اللي هي بور لاكتيشن ان ابروبريت يوز اوف انفانت فورمولا ان ابروبريت وينينج لو انرجي اند بروتينز، زين. مال ديستريبيوشن اوف فود ود ذا فاميلي لاك اوف فود اجنورنس ريليجن اند كلتشر تاو. نجي على الابيديميولوجي مالت المرض، توزيع المرض الوبائي. 1.5 بليون ومن مين اند تشيلدرن suffer from malnutrition, most of them in developing countries. Malnutrition contribute to the one third of annual death among young children. Maternal malnutrition is an important cause of low birth weight, since 20 million infants born with low birth weight each year. Yani 70% of them born in developing countries, 10% in developed countries. Nearly 20 million children under 5 years suffer from the severe acute malnutrition. Most of them live in South Asia and سب صحراء افريقيا. In many developing countries, about 40% of young children are underweight, with a greater risk of disease and death. The survivor run the risk of increasing malnutrition, diminished future and work capacity. It affects physical and mental development, especially if it is severe, occur early in life. Severe
acute malnutrition contribute to 1 million child death per year. There is an increased susceptibility to all type of infection. Famine and poverty here, الفقر والمجاعة predispose factor to protein energy malnutrition more common in children than adults. نجي على الابيديميولوجي نكمل بالبروتين انرجي مالتيشن سبكتر اوف كلينيكال ديس اوردر كوز باي فاريوس ديجري اوف ديفشنسي ان اديشنال فيزيولوجيكال انسلت اند ستريس. It is considered as a silent emergency in the world. It is most important nutrition problem in most of the developing countries. It can cause permanent disability because most of brain growth occur in the early year of life when decreased resistance to infection. In Iraq, بالعراق موقع المرض شنو يونيسيف ريبورت شو أكثر من 20% of child below 5 year is the prevalence of protein مصابين ببروتين energy malnutrition. نسبة عالية هاي طبعا 20%. In children, protein energy malnutrition may result in wasting, stunting, underweight. More than half of young children in South Asia have protein energy malnutrition, which is 5 times the prevalence in the Western Hemisphere. In Sub-Sahara Africa, 30% of children have protein energy malnutrition. 2/4 of all malnutrition child in the world live in the Asian, and other 1/4 live in Africa. يعني متقاسمين آسيا وأفريقيا هذا المرض. نجي هسه الكلاسيكيشن مال البروتين انرجي مال نيوتريشن. الحقيقة ان الكلاسيكيشن هذا يعتمد على يسمونه جومز كلاسيكيشن، هو هذا بمعادلة، المعادلة تعتمد على المريض شلون نوصفه ودرجات ونقارنه بالريفرنس تشايلد اللي هم الأطفال الطبيعيين. فهي شلون هاي المعادلة او الايكويجن ويت فور ايج برسنتج نطلعها تساوي weight of child على weight of normal child of the same age اللي هي reference child female. فإذا طلعت لنا between 90 and 110 هاي normal nutritional status. إذا طلعت لنا between حقيقة 75 إلى 89 هاي يسمونها first degree mild malnutrition. إذا طلعت between 60 and 74% هي second degree moderate malnutrition. و under 60% هي هاي third degree mild severe malnutrition. هسه نجي على كلينيكال مانيفستيشن مال بروتين انرجي مانيفستيشن. هي حقيقة كلينيكال فورم يعني ان 3 كلينيكال فورم. الاول نمبر 1 مارازموس كيس اللي ترفلكت سيفير ديبريفيشن اوف فود اللي هي ستارفيشن اوفر لونج تايم فترة طويلة. هاي كي كرونيك تعتبر بروتين انرجي مانيفستيشن كاركتر ان تشايلد بات شورت هايت فور ايج ستنتين. ات اكر موست كومنلي ان تشيلدرن فروم 6 تو 18 months of age who do not have enough to eat and depend on diluted cereal drinking that supplies scant energy and the protein of low quality that sustain their life but no support their growth. Consequently, marasmus child look like little old people, just skin and bone due to the extreme loss of muscle مثل ما نقول جلد وعظم بس ماكو muscle and fat with ماكو fat with much thick appearance of arms. Nutrition marasmus child usually below 1 year. Weight for age is below 3 standard deviation below reference weight LH table or 60% of the median weight for age. زين هذا نستخدم الاحصاء بالكلاسيكيشن مالتنا. Worsening of the muscle and subcutaneous fat وديمنش بالهايت الويت بيرسنتج لوك اماشيتد سكن اند بون جلد وعظم مثل ما قلنا ابسس بيكوز ابسس اوف اديبوس تيشيو ابدومن ديستينتد اور فلات اوديما از نوت سبل ما موجود سب نورمال بودي تمبرتشر سلو بالس ريت كونستيبيشن يوزولي بس سم تايم ستارفيشن يسوي لنا دياري فريكونت سمول باول روشن وذ ميوكس ريتارد بون ايج. نجي على الفورم الثاني. هي قلنا في فورم. الفورم الثاني هي كواشر كور ديزيز. هو وورد ديرايف فروم لاتين وورد معناته ديبوس تشايلد اللي هو الطفل المعزول. احنا نسمي هاي ياثر على البرين وبالتالي يسوي مرض التوحد. فديبوس تشايلد هو طفل معزول. اغلب الكواشر كور البرغونس مالتهم ينتهون بمرض الاوتيزم. That was suddenly switch from nutrient dense protein rich breast milk to starchy protein poor cereal. It is typically occur in children between 18 to 1 to 3 years of age. It is usually developed rapidly as a result of protein deficiency or more commonly it is precipitated by illness such as measles or other infection. The loss in weight and body fat is usually not severe as in marasmus, but some muscle wasting may occur. نكمل كواشر كور كلينيكال بكتشر مالتها.
طبعا هي يصير عندهم ذولا فاتي ليفر، يصير عندهم لارجمنت، ويصير عندهم اساتيس بيكوز اوف اوديما. طبعا هنا لاك اوف بروتين كاري ستور ايرو ليف ات فري ويتش بروموت بكتيريا جروث اند فري راديكال دامج انت تشايلد الناس عندها. طبعا يصير عندهم ايرون ديفشنسي انيميا كذلك، والانتي بودي مناعتهم تصير ضعيفه. ليش؟ لان الانتي بوديز بالجسم ديجريد تتحلل تو بروبايل انابوليك اندروجينيك ستيرويد اللي هي مصر بلدينج فور اذر يوز ليفينج ذا تشايلد برون تو انفكشنز. الكوشر كور هي اهم سيفير بروتين انرجي مايتريشن كوز باي سيفير بروتين ديفشنسي. ايرلي كلينيكال فايندينج ار نوت سبيسيفيك ابا في ليثرجي اريتابل ليش هم جوا الوان يير ويت فور ايرث بتوين 60 الى 80% بينما كانت هناك بال شو اسمه كانت بلو 60. اوديما يصير عندهم نون بيتنج اوديما ريتارد جروث لوس اوف مسل تيشو ذا انوركسيا ديرماتايتس لوس اوف هير الاستيستي. مينتال تشينج يصير اريتابل لوس ستول از كومون اللي هي دياريا عكس المراز مصر يصير عندهم قلنا كونستبيشن ريديوس اوف مورزيشن ديو تو ديكريز دايبو بروتين سينثيسيس كذلك جروث فيلر مودريت انيميا ريتارد بون ايج وكذلك لو بلازما بروتين اند البومين. اكو الفورم الثالث هي يعني المريض يحمل اثنين يحمل صفات المراز مصر كواشر كور فهي يسمونها هنا مراز مصر كواشر كور ميكست. زين ذيس كاركتر باي اوديما كواشر كور وذ ويستنج اوف مراز مصر. زين هي بريزنت وذ كلينيكال فايندينج اوف بوث مارازمس اند كواشر كور بي او دي ميكروس ويستنج اند مايلد هير اند سكين تشينج. هسه هذا الجدول هنا اعطيتكم اياه حلو يميز لكم ذن الماء ان اثنينهم بروتين انرجي مونيتشن بس يميز لك المارازمس عن الكواشر كور. هنا بالعمر العمر اقل من سنتين مارازمس، هناك لا 1 تو 3 ييرز بالكواشر كور. هنا هي كرونيك ديزيز هنا تعتبر مارازمس، الكواشر كور يعتبر اكيوت. هنا سيفير ويت لوس عندهم سيفير ويستنج، هنا ماك ويستنج سم ويستنج نو بودي فات، هنا ريتنشن اوف سم بودي فات، هنا الجروث مثل ما قلنا بلو 60 ويت فور ايج بينما هنا 60 تو 80 يعني افضل وضعية الكواشر كور افضل. هنا يصير عندهم جنرالايز اوديما وسميها نساركي نو فاتي ليفر، هنا يصير بالمراز بس هنا يصير اللارج فاتي ليفر. وكذلك هنا السكن از دراي، هنا لا سكن يصير بيجمنتيشن، هنا اولد مان فيس يبدو لوك لايك اولد مان فيس، هنا لوك لايك مون فيس ابو الكواشر كور. الجدول لازم تحفظونه شلون تميز بين كلينيكال بكتشر مراز بس اند كواشر كور بالرغم من ان اثنين هم بروتين انرجي مونيتريشن. الكلينيكال برزنتيشن باختصار هي تجمعهم اثنين هم مال بروتين انرجي مونيتريشن بور ويت جين بيهيفير تشينج ديكريز سب كوتينيوس تشيو اديما اورال تشينج ابدومال تنشن سكين تشينج ساين اوف مايكرو نيوتريت ديفشنسي لايرون وايودين فيتامين بي فيتامين دي وفوليت ديفشنسي. هسه الديتكشن اوف بروتين انرجي مال نيوتريشن ذا فيرست انديكيتر اوف بروتين انرجي مال نيوتريشن از اندر ويت فور ايج. ذا موست براكتيكال ميثود تو ديتكت ذيس از تو مينتين جروث تشارت. سو ذا فيرست sign of all form of protein energy monitoring is growth failure or flattening of weight gain. نيجي على الدايجنوز، شلون نشخص المرض مال البروتين انرجي مونيتريشن؟ اهم شيء والخطوه الاولى بالانفستيجيشن هي يسموها اريثروبومتريك اسسمنت او يسميها جروث مونيتور عن طريق مراجعه مركز الرعايه الصحيه الاوليه البرايمري هيلث كير ونسوي له الحقيقه او نعمل له الشغلات هي الويت، ناخذ الويت والايج والهايت. فالانثروبومتريك اسسمنت ناخذ الهايت اند بودي ويت، واثنين ناخذ البودي ماس اندكس، وثلاثه ناخذ ترايسبس سكين فولد مالته بالمتر بالمليمتر، واربعه ناخذ ميد ارم سيركمفرنس هم هنا بالسنتيمتر ناخذ. فهنا معطيك هو الحالات يا الادكوت يا البوردر لاين يا الدبليشن يا السيفير دبليشن. الطريقه الثانيه بال investigation هي hematological study complete blood count راح نلقى عندهم حقة انيميا ايرون شانس انيميا ونلقى عندهم يعني هواي تشينج ان hematological study more change. ثلاثة measure of protein status include serum albumin protein transferrin creatinine and protein urea nitrogen او هي يوريا نيتروجين هي يعني راح نلقيها
تكون لو بالبروتين انرجي مانتش. Additional diagnosis evaluation for identify the cause of malnutrition is urine analysis and culture stool culture thyroid function test with sweat chloride test. لان هاي يفيدنا سويت كلورايد تيست اذا كانت اكو سيستيك فايبروسيس حقيقه هذا ديزيز هو يسوون المالنيوتريشن. نجي على التريتمنت. تريتمنت اكو تو ابروتش سيفير اكيوت مالنيوتريشن ريمين ا ميجر كيلر اوف تشيلدرن اندر 5 يير اوف ايج. لذلك التريتمنت مهم هنا والبريفنشن هم مهم. فانتر ريسنتلي تريتمنت هاز بين ريستريكتد تو لحد الان يعني خاصه بالدول الديفلوبينج كونتري عكس الديفلوبد هناك تطورت. نشوف فاسيليتي تعتمد على فاسيليتي بيز ابروتش اللي هي جريتلي ليميتد اتس كفرج اند امباكت. وكذلك الطريقه الثانيه هي الكوميونتي بيز ابروتش اللي هي افضل انفولف تايم ديتكشن اوف سيفير اكيوت مانيتريشن ان ذا كوميونتي اند بروفيشن اوف تريتمنت فور دوز وذاوت ميديكال كومبليكيشن وذ ريدي تو يوز ثيرابيوتيك فود اور اذر نيوترينت دنس فود ات هوم. يعني اذا لقوا او لقينا كوميونتي معين او قريه كامله مثل بيها مال نيوتريشن بروتين انرجي مال نيوتريشن راح نعطيهم اكو فتره من الفترات قام منظمه الصحه العالميه اليونيسيف قام يجهز العراق بالبسكت هايلي بروتين يعني بسكت بي بروتين عالي. قام هو هذا كان الهدف منه للاطفال على مود تريتمنت اوف بروتين انرجي مونيتريشن. التريتمنت يعني هي اهم شيء ميديكال كير بيشنت وذ كرونيك مونيتريشن ما ريكوايرد كالوري انتيك ان اكسس اوف 120 تو 150 كيلو جرام على كيلو كالوري على كيلو جرام بير داي to achieve appropriate weight gain and micronutrient deficiency must be correct in order for the patient to attain appropriate growth and development. This can give to patient by oral, enteral or parenteral feeding. بالمايل خلني جس in mild to moderate cases of malnutrition initial assessment and nutritional intervention may be done in the outpatient setting. A patient with malnutrition may require hospitalization based on the severity and instability of the clinical situation. نجي هسه بروجنوز مال اوف سيفير بروتين انرجي مونيتريشن. بالنسبه للسيفير بروتين انرجي مونيتريشن البروجنوز مالته كلش باد لان بي مورتاليتي ريت عاليه فروم 10 تو 60% كلش هواي يعني من 10 اطفال يموتون 6 هواي. كيس فاتاليتي ريت ديبيند اون ماني فاكتورز اسوشيت انفكشن اذر كون كميتنت نيوتريشن ديفيشنسي ديلي سيجنج تريتمنت وسيريس اوف تشايلد كونديشن ات تايم اوف ادميشن اور دايجنوز. المودريت بروتين انرجي مونيتريشن الويت رينج مالته 60 ل 74 اوف ذا ستاندر ويت ايج ريفرنس تيبل اور 2 بلو ماينس 2 تو 3 ستاندر ماينس 3 ستاندر ديفيجن بلو ذا ريفرنس ويت ايج. ذيس تشيلدرن يوجوالي مس دايجنوز انليس ما لم ذير جروث هاز بين مونيتور. لازم مونيتور اوف جروث يسمونه جروث مونيتور. هو هذا الشارت مش عليه من يراجع المركز الصحي الاطفال يراجعون المركز الصحي ضروري مراجعة المركز الصحي على مود على الشارت هو يبين لنا هذا المالنيوتريشن. المايلد بروتين انرجي مالنيوتريشن اللي قفناه بالبداية حقيقة هو جود ان ايرلي سيكينج تريتمنت يعني يصير البروجنوز مالته جود خاصة اذا اعطيناه تريتمنت من البداية. اكو مصطلح لازم نعرفه كيتشاكسك سندروم. كيتشاكسك سندروم ما نريد نحكي بيه هواية. هو نفسه احد انواع بروتين انرجي مالنيوتريشن بس ما يصيب الاطفال يصيب الكبار. اللي يصيب الاطفال بلو فايبر نسميه مرض مس كواشر كور اور ميكس. اللي اذا صاب الكبار ما نسميه لا مرض مس ولا كواشر كور ولا ميكس نسميه كاتشاكسيك سندروم. نفس المشكله هي حقيقه يصير عندهم ديفشنسي هو شغلات هو الالبومين ترانسفيرين فيريتين ايرون ديفشنسي انيميا. فلازم هم تعالجهم من ادوات العلاج يصير اما عن طريق الانترال او بارانترال اي دي طبعا نيوتريشن عن طريق الاي دي. هسه نجي المهم هذا المرض هو قلنا البروجنوز مالته خاصة إذا سبير باد يعني ديث مورتاليتي ريت مالته كلش عالي. فشلون نمنع هذا المرض وشلون نسيطر عليه؟ بريفيشن اند كنترول اوف بروتين انرجي مونيتريشن. أول شيء هيلث بروموشن. شلون هيلث بروموشن؟ ثرو أول شيء ميجر دايركت تو بريجننت اند لاكتيتنج وومن من خلال الهيلث اديوكيشن أو نيوتريشن اديوكيشن ديستريبيوشن اوف سبلمنت توزيع المكملات الغذائية الناس الاكثر خطوره مثل ما قلنا البسكت العالي بروتين للاطفال اللي هم بلو فايبر او الحوامل هذول اكثر خطوره. بروموشن اوف بريست فيدنج وثلاثه ديفلوبمنت اوف لو كوست ويننج فود
4 improvement of family diet, economic state and environment, 5 family planning and spacing of birth. هاي بالنسبة للهيلث وبروموشن. نجي على الشيء الثاني specific protection، هو مهم، اللي هو immunization، تطعيم ضد الأمراض الرئيسية تصيب الأطفال، وزائد food fortification، تطعيم الغذاء وبروتين، زين، أو الإليمنت الأخرى مثل الأيرون أيودين وهكذا على مود نمنع الديفشنسي. الميونيزيشن المهم بيها شنو؟ على مود تمنع الديزيز، الانفكشوز ديزيز، لأن احنا قلنا هاي فد علاقة يعني مالت الانفكشن وذ المالنيوتريشن، يعني الانفكشن يدينا إلى مالنيوتريشن، فبالميونيزيشن راح تمنع المرض انفكشوز ديزيز، وبالتالي تقلل من احتمالية البروتين انرجي مالنيوتريشن إذا كان سببها انفكشن، بس إذا كان سببها نيوتريشن هاي تختلف. الشيء الثالث اللي هو early diagnosis and treatment through خلال growth monitoring، مثل ما قلنا مهمة هاي، الهدف منها early detection of growth flattening، وبالتالي نقدر نسيطر على المرض. The control of respiratory disease بالأطفال below 5 years، وcontrol of parasitic infection اللي شافوا worm infection تدينا هم إلى protein energy malnutrition، وcontrol of the oral disease below 5 years with oral rehydration therapy هو محلول الروان فمو ان زنك تاب زنك ابزورب ثرو ميتا لو 2 بروتين. هاي كلش مهمة. هاي الشيء النمبر دي او الشيء الاخير السيطرة والبريفنشن او بروتين انرجي مونيتريشن من خلال ريهابيليتيشن، زين، التأهيل، يسموها التأهيل التغذوي، من خلال اول شيء نيوتريشن ريهابيليتيشن سيرفيس ان بيدياتريك يونت، زين. ثاني شيء هوسبيتال تريتمنت، والشيء الثالث هو فولو اب كير، هاي مهمه عن طريق الجروث شارت، كل ما سوى فولو اب حقيقه على مود ايرلي ديتكشن اوف اني باثولوجيكال تشينج، وبالتالي تعالج المرض المال الكواشر كون والمرازمس بسرعه وتمنع بعدين الكومبليكيشن والديث اوف ديزيز. لحد هنا محاضرتنا انتهت، محاضره هي مهمه من المحاضرات المهمه بال كلينيكال نيوتريشن، هي مثل ما قلنا بالابيديميولوجي، يعني يتمثل في رقم كبير خاصة دول آسيا ودول أفريقيا وتؤدي الوفيات، فلذلك من الضرورة نسيطر عليها ونمنعها، والتريتمنت تكون early as possible to prevent complication and death from this disease. شكرا لحسن الرزق.